السلام علیکم سنگت آک۔ نن تو نمے یاد کینہ، ننے امید ءِ کہ نم بھی ننے یاد کورے۔ او ننا کہ ارے چینل ءِ تینتو سبسکرائب کرے۔ اسہ قصہ اس چنکو بنفنہ نمے بادشاہ سے نا۔ بادشاہ اس اسکہ، دانا نیاڑی اسٹ اسکہ، تینا مسڑے کہ ارے شرط ٹی تخاسس۔ اسہ یخو علاقہ اس اسکہ و دیر اس اسکہ، پائے ہر کس دا دیر ٹی ننے نن رسا نن سلیس لودے بچا ای تینا مسڑے ہمودے چوٹ۔ گڑا ہر کس نوجوان آ غریب آک برسا کہ بادشاہ نا مسڑ ملو، برسا دیر ٹی سلیسا صاف تماکہ کھسکرک۔ ہندن ہندن اسہ کھری اس اسکہ جنگل اسے ٹی، دا بنگ یار دونو شرط اس ارے، دا ہر کس کائک پائے بادشاہ نا مسڑ، ای بھی کاوہ ایہن داسہ کنے زائیفہ ملوف کاوہ نواب بچاٹ تو برام کیوہ تہ۔ آخر اٹ کھرے الا بس ہنداڑے ہرفے پائے ہو دا شرط دادے۔ ٹھیک ءِ، بس شام تما دانتے تینا چوکیدار بھی سلیفیکہ کہ نوا دیر آن پیشنگر دا ہنکار تو چوکیدارک بھی سلوک اسرہ۔ کھری آ شرط ءِ تسوک ابا دا دیر ٹی سلیس صاف ئنا بچاس تو بندغ تیننے گیا کھسکس تہ ایہن چھٹانس۔ داڑنگا کھری آ ہنداڑے آخر شام تما یخ ہرفے تہ ننے نن رسا نن یخ قدرت دا کھری آ نا نظر تما۔ یار ہمے مش ئنا زیہا خاخر ئس لگنگ ٹی ءِ۔ کھری آ ءِ است ٹی بس یرہ ہموڑے مسٹہ، کرنو کریٹک، شتی کرینہ، کنگنہ، باسفینہ تینے دا ننے نن رس ہندا ہیت ہندن خاخر لگیک، اونا نظر ہمینگی آخر صاف تما دا بچا کھستو۔ بس او بادشاہ ءِ معلوم کریر پائے با دا کستنے داسہ ہیس کھری آ ءِ ہیس پائے ایت خبر امر نی امر بچاس انت پائے بس ہمودے خنس دیر ٹی اسٹ یکی دا نا چوکیدارک مسنو۔ پائے آخر نی انت سوچاس؟ پائے ای تو انت سوچاٹ تینا است ٹی فلاں مش ئنا زیہا خاخر ءِ لگاکہ۔ ای نئے نن رسا نن پائے یار ہموڑے مسٹہ، کرنو کریٹہ، شتی کریٹہ، کنگٹک، تینے باسفیٹک، ہندا سوچ ٹی اسٹہ پین کنے ہچو سوچ الو پائے کسے نی تینے باسفین نے تفرہ بندغ ءِ تینا۔ دا مجبور مس، بادشاہ تو داسہ انت کہ بجی مس، غریب مجبور داسہ لڑزسا کائک۔ تو مسڑے معلوم مس کہ ونج وڑا بچوکا ہندا اسٹ مس، دادے باوہ تفک۔ آخر مسڑے تینا حکم کرے پائے کنک نی چاس کر انجو نن کانہ شکار۔ مسڑے معلوم مس کہ دادے ہڑسیانے۔ تو امر کرے دا مسڑ کرے ہلک چادانی ءِ بیٹ کرے چھت ٹی تفے تہ بڑزا خاخرے لایا ماسا۔ دا بندغ گدرے آسی لوہارا چائے ہتبو پائے انجا دیک تہ باستنو لوہارا مسٹمیکو چکرا بادشاہ تینٹ کاوڑ کرے دا مسڑ انت کیک داخسا ٹائم ٹی دیک باسپسہ۔ ہنا رم رم ہمیڑے تینٹ تہ پائے دا چائے انتے گدرے پائے باوہ دیک تہ باسپسہ پائے دا چادانی ہرا دے ہلہ۔ خاخر تو لگک۔ پائے چادانی ءِ دیوہ بڑزائے۔ پائے نا عقل ہراڑے کاریم کے بے عقل تفینس چھت ٹی دا خاخر لگے ماسہ دا دیر باسو۔ پائے انتے اوڑے باسو پائے آ، پائے گڑا او امر کسے خاخر ءِ مش ئنا زیہا لگاکہ او دریاب ٹی تینے باسفے نی پاسہ باسفینس تینے۔ پائے اڑے شابا وزیک رم کبو کھری آ ءِ ہلبو دا ہنار ہمینگان ہڑسیار مسڑ تینا فیصلہ ءِ کرے ہیس بس کھری آ ءِ غریب خلیسان پائے با کنے بدے تتو داسہ جیل کیکہ پائے نس خواہک نے ہیس بس پائے با خلیپہ نکاح تینے نے کھری آ نکاح کرے بادشاہ نا۔ استیان اوفتا کچاری ٹی داسہ انشاءاللہ یاد کرین۔ انشاءاللہ دا کرے امید ءِ تینا اسل دانا مقصد ہندا اسکہ تینا امید ءِ بندغ ختم کپ کہ ہر کہ اے مش ئنا زیہا خاخر اسکہ، او امید ہندا کرے کہ ای ہنوٹ ہموڑے باسفوٹ تینے، لیکن اللہ پاک کرے ہمو یخ انگا دیر ٹی اودے بچفے، تو امید انسان نا کرے ہمیشہ مرے، امید ٹی اللہ پاک اودے ضرور فائدہ تیک۔